ڪري ڇڏيو اٿس چنڊ. جڏهن جو گهر ويٺو سڄو گهر ئي گم ڪري ڇڏيائين. هاڻي ايندو پيو ٿي. ٻه بالٽيون پاڻي جون ڪڍيون انهيء آزار ڪري ڇڏي ٿو. هاڻي هتي باهه ٻاري ڇڏي ٿو. وٺ هاڻي سڄو پاڻي ڪڍي ڇڏيو مائي کڏي وارو ذليل ڪري ڇڏيو لاڪ ڊائون ٿيو ته آهي اسان جي لاء آزار ٿي ويو آهي. ڪوڙيو ايندو ٻه بالٽيون پاڻي جون ڪڍيون ٿي وڏو ڪو پهاڙ کي مٿو ڏنو ٿي. هاڻي شابس چانهه ڍڪ ٺاهي ڏي. پتي گهٽ ويهجانء، کير پورو ويهجانء يا مٺو صفا ويهجانء ئي نه، اڳي ئي زهر ڪري ڇڏيندينء. وري هن کي چانهه ڪري ڏيو، معتبر کي کير ئي نه وجهو، پتي ئي نه وجهو، باقي ڪوسو پاڻي ڪري ڏيانء. هاڻي ڪاڪڙو نه ڪر، ڪاڪڙو نه ڪر، متان ايڏا لتر هڻائي ٻوٿ وارو چڍي رهندو. لاڪ ڊائون نه هجي ها نه اوڏي پڄائي چانهه جي ٽيو ڏي ويٺي هجين ها اتي نڀاڳي رهندو. گهڙي گهڙي منهنجي پيء جو نالو نه ڳڌو ڪر، اهڙو اهڙو ٻهارو هڻندي مائي لاڪ ڊائون کان مان ڪرائي آ ڇا؟ چڍا. هاڻي اٿي عزت سان وڃي ٿانء ڌو. وري ٿانء ڌويان؟ لک لعنت the ٻڏي نه مردي آن. لڳي ائين ٿو تون مڙس تون آن زال مان آهيان. هي ظلم آ. لاڪ ڊائون ٿيو اسان خوش ٿياسين ته گهر ويهي آرام ڪنداسين. ڀيڻا هي ظلم آ اسان سان. ابا امان صحيح چوندي ٿي. پهرين ٿانء ڌوئي آ پوء وري لٽا پيا ٿي اهي ئي ڌوئڻا ٿي. تون ڳالهايو تنهنجي ضرورت هئي. ذرو نه گهٽ ٿئي ماء ته ذرو نڀاڳا پيء ته هڪ ذرو ئي ڪونهي چنڊا. نه ته رات واري ماني ڪونه ڏيندي مائي. اهي ڌمڪيون توهان جون ماري جون اهي ڌمڪيون. هاڻي ويندو پيا ويندو ڌوئي ايندو هٿان. هڪ ته هوٽل بند نه ته وڃي ڪارو منهن ٻاهر ڪيون. آزار آ ويندو پيا هاڻي.